اسلام آباد مان خبر آهي بجلي جي مد ۾ عوام کان اربين رپيا ڦرڻ جو سلسلو جاري آهي. اوهان کي ٻڌايون ته لوڊشيڊنگ باوجود ڳري سرچارج صارفين تي ڪيپسٽي پيمنٽس جو بار وڌي ويو آهي. هڪ سال اندر ڪيپسٽي پيمنٽس سرچارج جي مد ۾ اربين رپين جي وصولي، ڪيپسٽي پيمنٽس صارفين کان 272 ارب 67 ڪروڙ جي اضافي وصولي ڪئي وئي آهي، دستاويزن موجب گڏيل طور تي 2046 ارب رپيا واڌو ادا ڪيا ويا. دستاويزن ۾ ڄاڻايو ويو آهي صارفين کي بجلي اصل قيمت کان 15 رپيا مهانگي وصول ٿي آهي، 2023 جي پهرين ٽن مهينن ۾ صارفين هڪ ڏهائي 25 رپيا في يونٽ واڌ ادا ڪئي، جڏهن ته 2023 جي ٻئي ٽماهي ۾ ٽي ڏهائي 28 رپيا في يونٽ اضافي وصولي ٿي. 2023 جي ٽئين ٽماهي ۾ صارفين کان 42 ارب رپيا اضافي ورتا ويا، جڏهن ته 2023 جي آخري ٽماهي ۾ 15 ارب 65 ڪروڙ رپيا واڌو وصول ڪيا ويا. صارفين کي بجلي اصل قيمت کان 15 رپيا مهانگي ڏني وئي. اهم خبر ناصر اوهان کي ڏيون پيا بجلي جي مد ۾ عوام کان اربين رپيا ڦرڻ جو سلسلو جاري آهي، لوڊشيڊنگ باوجود ڳري سرچارج صارفين تي ڪيپسٽي پيمنٽس جو بار وڌي ويو. چناسين هتي اوهان کي هڪ ٻي اهم خبر ڏيون پيا، بجلي جي مد ۾ عوام کان اربين رپيا ڦريا ويا آهن، لوڊشيڊنگ باوجود ڳري سرچارج صارفين تي ڪيپسٽي پيمنٽس جو بار وڌي ويو آهي، اوهان کي اهم خبر ڏيون پيا صارفين کان بجلي جا ايڪسٽرا پئسا ورتا ويا آهن.